استاد فیض محمد فیضک ءِ زند ءُ ازم۔ استاد فیض محمد فیضک ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ سرپدی لوٹ اتاں، اے ویڈیو ءَ لازم بچارت۔ ناکو فیض محمد بلوچ۔ ناکو فیض محمد بلوچ ایران کسرکند ءَ واجہ شے محمد ءِ لوگ ءَ 1918 ءَ ودی بوتگ۔ واجہ ءِ پت روزگار نہ بئیگ ءِ سبب ءَ چہ ایران ءَ در کئیت، مند ءِ سیمسر ءُ مشرقی بلوچستان ءَ کئیت ءُ جاہمنند بیت۔ داں 10 سال ءَ واجہ مکران ءِ ہند ءُ دمگ جیونی، گوادر، مند ءُ تمپ ءَ گوازینیت۔ ہمے وہد ءَ فیض محمد وتی گہار مریم کہ عمرے چہ فیض محمد ءَ مستر بیت، ہمشی ءِ لوگ ءَ لیاری ءَ روت ءُ نندیت۔ فیض محمد بلوچ سئے برات ءُ گہارے بنت، محمد حسن، محمد حسین ءُ دو شمبے۔ مات ءِ نام زربی بی بوتگ ءُ سیادی گوں ایران ءَ بوتگ۔ فیض محمد ءِ مستریں برات محمد حسن ہانی ءُ شے مرید ءِ داستان ءَ وتی توار ءِ گوما گوشیت، بلے آ توار کہ فیض محمد گوں تمبورگ ءَ کشیت ءُ گوشیت، براتی کشت ءُ گوشت نہ کنت۔ بلے چوش کہ نیزگاری ءِ سوب ءَ واجہ تمبورگ ءَ یل کنت ءُ مزدوری ءَ لگیت۔ فیض محمد گوں برات ءَ کیاماڑی ءَ مزدوری کنگ ءَ ساڑی بیت، بلے ہمے مزدوری ءِ وہد ءَ واجہ فیض محمد غزل ءُ لچہ گوشیت ءُ مزدوراں واجہ ءِ توار سک وش بیت ءُ گوش دارنتی۔ واجہ بلوچی پارسی ءِ تہا زہیرونک ءِ ساز گوں دل ءِ تاراں سرینتگاں۔ ہمے شوق ءَ واجہ فیض محمد یک مزنیں نامے بکشات۔ واجہ فیض محمد ءَ گوں تمبورگ ءَ وتا چاگرد ءِ تہا منارینت کہ آ مزنیں گشندہے ءُ روچ مرچی ہم واجہ ءِ زہیرونک ہست انت ءُ گوش دارگ بنت۔ واجہ ءَ گوں حب ءُ واہگ ءَ زہیرونک ءُ تمبورگ وتی پجار کتگ۔ یک نیمگے فیض محمد ءُ دومی نیمگ ءَ مرید بلیدئی ءَ مست توکلی، جام درک، ہانی شے مرید، ملا پازل، ملا قاسم، ماہناز، گراناز، شہداد ءُ اے دگہ لچہ کارانی لچہ کاری زندگ کرتگ۔ ما ہمے سرپد بہیں کہ مئے دود ءُ ربیدگ ہمشانی سوب ءَ مرچی زندگ انت۔ فیض محمد بلوچ ءَ باز دری ملکاں ہم وتی ازم پیش داشتگ ءُ منارینتگ ءُ ہر جاگہ واجہ ءِ ازم کامیات بوتگ۔ واجہ فیض محمد ءِ باز گوشتگیں سوت عابدہ پروین، محمد علی، سلیم جاوید، پروین ہانم ءُ دگہ بازاں ہم وتی توار ءِ گوما گوشتگ انت۔ مصر ءِ قابل ءُ بے مٹ زالبول گشندہ ام الکلثوم ءِ گوما ہم واجہ ءَ شرپ رستگ۔ فیض محمد ءَ پارسی لبز ءُ گال باز کارمرز کتگ، بلے گشندہی نہ کتگ۔ اے وہدی کہ واجہ گوں نور محمد سارنگی نواز ءَ دچار کپیت، گڑا نور محمد واجہ ءِ توار ءَ اشکنت ءُ دادے دنت۔ ہمے وہد ءَ کراچی ریڈیو پاکستان ءِ چیر دست بلوچی آڈیشن ءِ چست ءُ ایر بوہگ ءَ بیت، گڑا سندھ ءِ سرجمیں ازمکار ءُ پنکار مراگش ءَ بہر زیرگ ءَ ساڑی بنت ءُ نور محمد سارنگی نواز واجہ فیض محمد ءَ ہم ریڈیو اسٹیشن ءَ بارت۔ اودا واجہ فیض محمد ءِ عمر 20 سال بوتگ، بزاں ورنا بوتگ۔ گیلانی ءُ زیڈ اے بخاری نگاہ وہدے کہ فیض محمد ءَ گپا انت، گڑا آ چہ نور محمد ءَ فیض محمد ءِ بابت ءَ جست کن انت ءُ نور محمد گوشیت کہ آڈیشن ءِ واستہ آرتگ، بلے اے وہد ءَ اشی ءَ تیاری کنگی انت۔ زیڈ اے بخاری کندیت ءُ سرپد بیت کہ فیض محمد ابید تیاری کنگ ءَ جوان انت، گڑا فیض محمد ءَ ابید دگہ تیاری ءَ اسٹیج ءِ سرا وش اتک کنت۔ ہمے وڑا فیض محمد اولی رند ءَ اسٹیج ءِ سرا ظاہر بیت ءُ گوں وتی تمبورگ ءُ کشوکیں توار ءَ مردماں وتی توار ءِ شیدا کنت۔ ہما انداز فیض محمد بندات کنت کہ چہ واجہ ءِ تمبورگ ءُ الہان ءَ مردم چاڑ ءُ مدہوش بنت۔ چہ ہمدا فیض محمد ءِ اولی پدانک بندات بیت۔ اے گپ 1938، 40 ئیگ بیت تقریباً۔ مروچیگیں ویڈیو ءَ ما ہمدا ہلاس کناں ءُ دیمتریں ویڈیو ءِ تہا ما گیشتریں شمارا سرپدی دیاں استاد فیض محمد بلوچ ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتگ۔ اگاں ویڈیو دوست بیتگ، لائک، شیئر، کمنٹ، سبسکرائب ءُ گھنٹی ءِ نشان ءَ بے ہیال مہ بئے۔ اللہ ءِ میار۔